بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، تحفہ یا علی علیہ السلام مدد۔ کیا حال ہے مومن بھراوو، ٹھیک ہو، فٹ ہو؟ میں ہاں آصف حسین، تساں ݙیہدے پیو آصف رند۔ امید کریندا سارے بھیݨ بھرا مومن ٹھیک ہوسو، فٹ ہوسو۔ مومن بھراوو، اڄ خوشی دا ݙینہہ ہے، اڄ آمد ہے معصوم علی اصغر، اللہم صل علی محمد و آل محمد۔ اڄ 9 رجب، آمد علی اصغر دی، آمد ہے معصوم علی اصغر دی۔ اے او معصوم ہے جیندے صدقے پوری کائنات رزق کھاندی پئی ہے، ہر شے کھاندی پئی ہے۔ مالک بارشاں رحمت ݙے، کیونکہ اے او معصوم ہے جیندے صدقے جیڑھا مالک جیڑھا ایندے تیر لڳا، امام حسین فرمائے، اللہ فرمایا سی، میرا مولا، توں جیڑھا تلے پاݨی خون سٹیسیں تے میں ساری زندگی ایہو نہ ݙیساں، رزق نہ ݙیساں، اتے سٹیسیں تے میں جیڑھا پاݨی بارش ݙیساں، لیکن میرا مولا دین دی خاطر جیڑھا خون پتر دا ݙاڑھی تے والیں تے لائے سی۔ کوشش کرے بندہ ہیں ݙینہہ عبادت کرے، نماز پڑھے، قرآن پڑھے، کہیں دا کوئی دل نہ ݙکھاوے۔ اے کوئی مسافر تے کوئی آوے، اوندی خدمت کرے، پنج وقت نمازی پڑھے، قرآن پڑھے۔ مثلاً نیکی کرے، ہیں والے ݙینہہ عبادت کرے۔ تے ہیں مہینے چ خوشیاں ہی ہن تے غم ہی ہن، امام دی آمد ہی ہے تے معصوم دی، تے غم دا مہینہ ہی ہے۔ کیونکہ پہلے رجب امام محمد باقر پنجویں امام دی آمد ہے، 3 رجب کوں 10ویں امام دی شہادت ہے، ولا 5 رجب کوں ولا 10ویں امام دی آمد ہے، ولا 9 رجب کوں معصوم علی اصغر دی آمد ہے۔ ہیں ݙینہہ بندہ کوشش کرے، عبادت کرے، قرآن پڑھے، پنج وقت نماز۔ او ماشاءاللہ ہر کہیں کوں پتہ ہوسی، سمجھدار ہوسو۔ لیکن ولا اے انسان ہے، خطا کار ہے، گناہ گار ہے، بھل ویندے، ولا اے ݙسݨ فرض ہے۔ 9 رجب جو اڳے پچھے بندہ نیکی نہیں کر سڳدا، ہیں والے ݙینہہ ماشاءاللہ نیکی کرے، پنج وقت نماز پڑھے، قرآن پڑھے، کوئی مسافر کوں ہک نوالا چا پاوے، کیونکہ ہک نوالا اگر کھوے سی چا مومن ہوندے علی اصغر دے صدقے معصوم دے اللہ سئیاں سارے گناہ معاف کرے، کیونکہ اے او معصوم ہے جیندے امام حسین فرمائے سی، میرا اللہ، میرے پتر معصوم دے صدقے جیڑھا رزق کھاندا پئے، ہوندے ݙینہہ دے خوشی دے آوݨ ہی مومن ہی نے جیڑھا خوشی کیتے سی، عبادت کیتے سی، کہیں مسافر کوں روٹی دا ٹکڑا چا کھوائے سی، پنج وقت نماز پڑھیے، قرآن پڑھیے سی، تے کہیں کوں ہک پاݨی دا گلاس مسافر کوں پلیسو چا، ہوندا ہی ثواب ہے۔ ایندے صدقے اللہ سئیں تہاݙے گناہ معاف چا کریسی، کیونکہ اے معصوم ہے، اللہ سئیں کوں پاک سئیݨ بی بی سکینہ سلام اللہ، اللہم صل علی محمد۔ پاک سئیݨ آکھسی، میرے بابا، امام حسین فرمیندی، بابا، میرے بھرا دی آوݨ ہی مومن ہی نے خوشی کیتے سی۔ تے انہاں دے گناہ کیوں نہ معاف کراں؟ انہاں دے پورے کبھی اگر گناہ معاف کراں۔ اللہ سئیں انہاں پورے تہاݙی انشاءاللہ زندگی دا گناہ معاف کریسی۔ ماشاءاللہ پتہ ہوسی پیا تاکہ پتہ چلے، کوئی پچھے تے سہی بھئی کیندی آمد ہے، ݙس سڳو۔ بھلی پتہ چلے بھلی شیعہ ہو، کون ہو، منݨ والے مولا دے، تہاکوں امام دی معصوم دی ولادت دا پتہ کائنی، شہادت دا پتہ کائنی، تساں کت کرو اپݨے آپ کوں شیعہ سمجھدے سو۔ ݙسݨ دا مقصد ایہو بھلی تہاکوں پتہ ہووے، کوئی آوݨ دی ایہو نیکی، کوئی پچھے تے سہی تساں ݙس سڳدو بھلی فلانے معصوم دی آمد ہے، شہادت ہے، عبادت ہے، ݙیہاڑا ہے۔ ہݨ 9 رجب معصوم علی اصغر دی آمد دا ݙینہہ ہے، خوشی دا ݙینہہ ہے، عبادت کرو، پنج وقت دی نماز پڑھو، کہیں دا کوئی دل نہ ݙکھاؤ، کوشش کرو ہر کہیں کوں معاف کر ݙیو، کوئی دل بغض نہ رکھو، کہ مسافر دی خدمت کرو، ہݨ کوں ہک روٹی دا ٹکڑا چا ݙیسو، ہوندے کبیرہ کبیرہ اللہ سئیں، ہوندے صدقے اللہ سئیں تہاکوں گناہ معاف چا کریسی۔ پنج وقت نماز تے ݙو رکعت ہن جیڑھے شکرانہ نماز پڑھو، ہدیہ علی معصوم علی اصغر دی۔ ݙو رکعت نماز پڑھو، ہدیہ بھیڄو معصوم علی اصغر، شکرانہ۔ خوشی دا ݙینہہ ہے۔ باقی ماشاءاللہ تہاکوں پتہ ہوسی، سمجھدار ہو، اپݨے ایہو ہوسی ڳالھ، لیکن ولا انسان ہے، خطا کار ہے، بھل ویندے۔ سارا ݙسݨ فرض ہے بھلی چلو مومن خدمت کرے، کہیں پتہ نہیں ہوندا، چلو پتہ چل ویندے۔ چلو ہݨ جیڑھے ݙو رکعت شکرانہ نماز پڑھسو، معصوم کوں بھیڄیسو۔ مولا علی راضی تھیسی، بھلی مولا اللہ کوں آکھسی، مولا علی میرا اللہ میرے پوترے دی آوݨ دے خوشی دی ہی نے عبادت کیتے، نیکی کیتے سی، ݙو رکعت شکرانہ نماز پڑھے۔ تاں اللہ کیوں معصوم ہوندے جیندے صدقے ساری کائنات رزق کھاندی پئی ہے، بارش اللہ سئیں ݙیندے، رحمت ݙیندے۔ اللہ سئیں تہاݙے کبیرہ کبیرہ گناہ معاف کریسی۔ ݙو رکعت نماز شکرانہ لازمی پڑھے، ہدیہ والا۔ والسلام، پیر مولا علی مدد۔